السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. هبا جمتو تداوتو تخين بكم جرتنت نجني ربي سنة هاجرات يجا أرنتنا سنتك سنفهم نمي غرباته وكانوا مرينسا ديرت أما نما قدات هيتي هوي إسا تن دور هوا تريفي تن أمان تنات اللي نفهم هوي إسا أكنا ترت أني قافن قدات دردرته فودون هويجي ربي نافلا في سيتنين فوده يروتي قطع جرون جولة ماله إمبرد دجيتين ربي خي دعاء خرده ربين جولة اللي ناف كنّه يروتي قطوري منان كيس جرو مننا دبتين يا ربي منا بلا ناخنين جي ربي سبحانه وتعالى منا بلا إنكي بودا ناف كنّه جي يرو خنت جولة تجلين قرقدته تان فوسي سوجس توني سيرو مجلسه نين هوتنا اللي ربين كي جولة تان اللي نافيرون سيسه تان اللي نافوسيسه يرو خنا يرو دبين هندنو خرا ولا ناقبته أنا لنا مدلوميتين جيرانين تدبي دلقرة تورا بهم بربادي ورقة قل فديتي يرو واتي كبودا تورا بهي منقلجي در فولة تكونين خرا دلقا فولة دي بيجرج الرأمو فولة كي يقوتو دان دلقرة فورة قل قليتين جرج أما اللي هوينين كبجي يا أباخي أمان تنا أمو دلهم تجرتا أما هو حوي مال قبض جنان أما قرآن نفذوا في دجي قرو سمونتيا نافذ تشود الدجي أكسما سومنهم في دجي هوين كيا قرو دبنا كيا في دلهم منك يجرا سومن اللي سومنون دبيجي أكسما هل كان إبادة ربي رابط لي صلاة ورباد ليلي دا ميلي ندد دابتشون دبيجي اي والله جي ارقم ربي صلى الله عليه وسلم رقابانا دردرم ما اندرتي دلم من اندرت يرو دردرم ما تيتي سامدو اوسو فيان دمنه غافا فيا قبدو سامدو اوسو قبينيا قبدو غافا مسكينومنه سامدو اوسو الدنيا رجرتو وان غند اخرتف قبي فدو جي ارغم ربي صلى الله عليه وسلم دبته جرا سن هندنو دغادا سلان غاف دردرا قران حفظي سلان غاف دردرا عباده هند دلغي هل كليلي دبدي سمنا لي سمني ارنتن تن هندنو نكون نمتو يا جولتينيا تنلين اكسنين كنم يا شباب اخي جينو دام اسنيفس دامسن انافس اسنيفسني فيد جيتيات والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.